ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ياخشىمۇسىلەر؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسى ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا خوش كەلدىڭلار. مەن ھىدايەت مۇساجان. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتى ئىنسانىيەتنىڭ ئورتاق دۈشمىنىگە ئايلانغان خىتاي كومپارتىيەسى قۇرۇلغانلىقىنىڭ 100-يىللىقىنى 1-ئىيۇل كۈنى بېيجىڭدا زور ھەشەم بىلەن قۇتلۇقلاپ، دۇنيادىكى ئەڭ زور بۇ قارا گۇرۇھنىڭ ئۆتكەن بىر ئەسىردە قولغا كەلتۈرگەن ئاتالمىش شانلىق تۆھپىلىرىگە مەدھىيە ئوقۇدى. چەت ئەللىك سىياسىي ئانالىزچىلار خىتاي كوممۇنىستىك پارتىيەسىنىڭ شى جىنپىڭ دەۋرىدە ماركسىزمدىن ۋە كوممۇنىستىك ئىدېئولوگىيەدىن ئۇزاقلىشىپ، پەيدىنپەي شوۋىنىستىك مىللەتچى بىر پارتىيەگە قاراپ يۈزلەنگەنلىكىنى، خىتاي كومپارتىيەسى ھازىر ئىلگىرى سۈرۈۋاتقان نەزەرىيەنىڭ كوممۇنىزم بىلەن ھېچبىر ئالاقىسىنىڭ يوقلۇقىنى ئىلگىرى سۈرۈپ كەلمەكتە. ئۇنداقتا چەت ئەللىك كۆزەتكۈچىلەرنىڭ بۇ خىل قاراشلىرىغا ئۇيغۇر مۇتەخەسسىسلىرىمىز قانداق قارايدۇ؟ بۇ ھەقتە سىلەرنى ئەتراپلىق چۈشەنچىگە ئىگە قىلىش مەقسىتىدە بۈگۈنكى سۆھبىتىمىزگە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى، ئىستراتېگىيە مۇتەخەسسىسىمىز دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىمنى ئالاھىدە تەكلىپ قىلدۇق. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم مۇئەللىم، پروگراممىمىزغا خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ھۆرمەتلىك ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن سىز خىتاي كومپارتىيەسىنىڭ ئۆتكەن 100 يىلىغا قىسقىچە قانداق باھا بېرىسىز؟ ئالدى بىلەن مۇشۇ ھەقتە قاراشلىرىڭىزنى ئېيتىپ ئۆتكەن بولسىڭىز. بۇ قۇرۇلۇش جەريانىدىن ئېتىبارەن مۇشۇ سوۋېتلارنىڭ قۇرغان ئىنتېرناتسىونال تەشكىلاتىنىڭكى بۇيرۇقى بىلەن باشلىغان بىر پارتىيە ئەمدى. ۋە ئۇنىڭكى تەلىماتلىرى بىلەن خىتايدا گومىنداڭ بىلەن ھەم ھەمكارلىق قىلدى، ھەمدە قارشى چىقتى. ئاخىرى شۇنىڭ بىلەن بۇ پارتىيە قوراللىق ھەرىكەتنى باشلىدى. مىسالغا، 1927، 28لەردە. بۇ پارتىيە 28دىن مۇشۇ 29غىچە جىق زىيانغا ئۇچرىدى، چۈنكى گومىنداڭ ھۆكۈمىتى بۇنى يوقىتىشقا تىرىشتى. داۋامىندا ئەمدى بۇلارمۇ شۇ قېچىشقا مەجبۇر قالدى، بىزنىڭكى دەۋاتقان ياكى خىتاينىڭكى دەپ بەرگىنى، يەنى ئۇزۇن سەپەر. ئەسلىندە بىر ئۇزۇن قېچىش. بۇ ئۇزۇن قېچىش جەريانىدىنمۇ نۇرغۇن ئادەملەر قېچىپ كەتكەن بۇ نېمە، ئۇزۇن سەپەر دېگەن بۇ قوشۇننىڭ ئىچىدە. ئاران بىر يەرگە يەڭگە كەلگەن ۋاقتىدا، بۇ ژاپونىيەنىڭكى ئىشغالىغا ئۇچرىغاندىن كېيىن، ئۇ بىر پۇرسەت تونۇپ بەرگەن بولدى. شۇنىڭغا بۇ جەريانغا قارايدىغان بولساق، خىتاي كوممۇنىست پارتىيىسى مۇشۇ تارىخ بويىچە نۇرغۇن سىرتتىن كەلگەن ياردەم ۋە سىرتتىن كەلگەن بەزى ئۆزگىرىشتىن پايدىلىنىپ ياكى بىر تەلەي دەپ قويايلى، تەلەي بولۇپ قېلىپ، مۇشۇنداق ئوتتۇرىغا چىقىپ قالغان بىر پارتىيە ئەمدى. پارتىيەنى قانداق بىر پارتىيە دېگەن ۋاقتىدا، بىرىنچىدىن، بۇ پارتىيە ئۆزىنىڭ دەۋاتقاندەك بىر كوممۇنىستىك بىر پارتىيە ئەمەس. ئەسلىندە خىتاينىڭكى ئەنئەنىسىندە بولغان، بولۇپمۇ مىڭ سۇلالىسىگە ئوخشايدىغان، 1368، 1644گىچە قۇرۇلغان بىر مىڭ سۇلالىسى بار. مىڭ سۇلالىسىگە ئوخشاپ كېتىدىغان بىر پارتىيە. ئۇ ۋاقتىدىمۇ شۇ سۇلالە بىلەن، بىر خانىدانلىق بىلەن، بىر ئائىلە بىلەن بىر خىتاينى باشقۇرۇۋاتاتتى. ھازىر خىتاي بولسا بىر قوشۇن بىلەن باشقۇرۇۋاتىدۇ. يەنى كوممۇنىست خىتاي پارتىيىسى، بۇ كوممۇنىست پارتىيىسى بىر قوشۇن بىلەن باشقۇرۇۋاتىدۇ. مىسالغا دەيلى، پۈتۈن كوممۇنىست ئەزالىرىنى يىغقان چاغدىمۇ شۇ 92 مىليون ۋە 95 مىليون بار. بۇ پۈتۈن خىتاي خەلقىگە قارىتىلغان ۋاقتىدا بۇلارنىڭكى شۇ 6% بىر كۈچ بىلەن 94% خەلقنى باشقۇرۇۋاتىدۇ. بۇ ئەمدى بۈگۈنكى زامانىۋى دۇنيالاردا مۇۋاپىق ۋە ئۇيغۇن بىر باشقۇرۇش ئىستىلى ئەمەس ئەمدى. مىسالغا، بۇ كوممۇنىست پارتىيىنى باشقۇرۇۋاتقان پولىتبيۇرو بار. پولىتبيۇرونىڭ ئەزاسىنى يىغسىمۇ، مۇشۇ خەلقى بىلەن، پىرسەنت بىلەن دەيدىغان بولساق، بۇمۇ 0.0025%. يەنى شۇنداق ئاز بىر ئىنسان بىلەن خىتاينى باشقۇرۇۋاتقان بىر ھاكىمىيەت. شۇنىڭغا بۇ يەردە بىر مەسىلە بار. بۇ ھاكىمىيەت قانۇنلۇقمۇ ئەمەسمۇ؟ بۇنداق بىر مەسىلە بار. گەرچە خىتاي بىزنىڭكى قانۇنلۇق مەنبەسى مۇشۇ خەلقنىڭ قوللىشى ۋە تارىخنىڭ بەرگەن بىر ۋەزىپىسى دەيدۇ. يەنى تارىخ بىزنى مۇشۇ يەرگە ئىتتىرىپ ئەكىپ قويدى دەيدۇ. ئۇ تارىخ قانداق ئەكەلدى، ئەكەلمىدى، ئۇ يەرنى چۈشەندۈرۈش قىيىن. ئەمما خەلقنىڭ قوللىشى دەيدۇ. قايسى خەلق سېنى قوللىدى؟ سەن ئاران خەلقنىڭكى 6%سىنى تەمسىل قىلىۋاتساڭ ھازىر، ئۆز ۋاقتىدا ئولتۇر، بۇنچىلىكمۇ يوق. شۇنىڭغا كوممۇنىست پارتىيىنىڭ خىتاينى باشقۇرۇش جەھەتتە بىر سالاھىيەت ۋە مۇشۇ قانۇنلۇق پروبلېما بار. بۇنىڭ بىلەن بىرلىكتە پارتىيە دەۋلەت بىلەن ئۆزىنى بىرلەشتۈرۈۋالغان. يەنى بۇ دەۋلەت پارتىيىنىڭ دەۋلىتى. يەنى خەلقنىڭ دەۋلىتى ئەمەس. مۇنداق بىر ئالاھىدىلىكى بار. يەنە بىر ئالاھىدىلىكى ئەمدى زالىم. بۇنى بۈگۈن دۇنيادا نۇرغۇن نېمىلەر، ماقالىلەرمۇ يېزىلىۋاتىدۇ، مۇشۇ 100-يىلىغا قارىتىلغان. ساپ ئاشۇنىڭكى تارىخ بويىچە قانچىلىك ئادەم ئۆلتۈرگەنلىرىنى دەپ بېرىۋاتىدۇ. يەنى خىتاي ئەڭ باشتا قۇرۇلغان ۋاقتىدىن ئېتىبارەن مۇشۇنداق ئۆزىگە قارشى چىققانلارنى يوقىتىش دېگەن بىر ئىدىيەسى بار. بۇ ئىدىيە ئۆزىنىڭ قوبۇل قىلىۋالغان بىر كوممۇنىست بىر چۈشەنچە بار، بىر ئىدېئولوگىيىسى بار. ئەسلىندە بۇ لېنىنىست بىلەن خىتاينىڭكى مىڭ سۇلالىسىنىڭكى زالىم باشقۇرۇش ئىستىلى بىلەن بىرلەشتۈرگەن بىر باشقۇرۇش ئۇسلۇبى ئەمدى. مىسالغا، جاڭشى رېجىمىدا ھاكىمىيەت قۇردى. بۇ ھاكىمىيەت دەۋلەتتۇر. يەنى بۇ دەۋلەتنىڭ ئىچىدە بىر دەۋلەت قۇردى. ئەشەدىمۇ ئۆزىنى تازىلاشقا باشلىدى. ئەبەي، مەن دېگەن ئۇزۇن سەپەردىغۇ، نۇرغۇن ئادەملەر قېچىپ كەتتى، ئۇنى تازىلاشنىڭكى ھاجەت قالمايدۇ. ئەمما يەڭگە كېلىپ بولغاندىن كېيىن، مۇشۇ 36دىن 41غىچە يەنە نۇرغۇن ئادەملەرنى تازىلىدى. ئۆلتۈردى دېگەن گەپ ئەمدى. ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتتا گومىنداڭ بىلەن ئېلىشىۋاتقان ۋاقتىدىمۇ بەزىلىرىنى تازىلىدى، ئەمما ھاكىمىيەت بېشىغا كېلىپ بولغاندىن كېيىن ئادەم ئۆلتۈرۈش تېخىمۇ كۆپ بولدى. مەيلى 58-يىلدىكى خاتا سىياسەتتىن تۈپەيلى بولسۇن، مەيلى ئۇنىڭدىن كېيىنكى ئاچاقچىلىق دەۋرى بولسۇن، ئۇنىڭدىن كېيىنكى مەدەنىيەت ئىنقىلابى بولسۇن، ئۇنىڭدىن كېيىن 89دىكى تيەنئەنمېن ۋەقەسى بولسۇن ۋە شەرقىي تۈركىستاندا، تىبەتتە ئېلىپ بارغان تازىلاشلار. يەنى بۇنى دەپ تۈگەتكىلى بولمايدۇ. چوڭ-چوڭ تازىلاشلاردا ئاشۇ مىليون بىلەن ھېسابلايدۇ. نەچچە مىليون ئادەمنى يوقىتىش. ھەتتا مۇشۇ گومىنداڭغا قارشى سىياسەت ئېلىپ بارغان ۋاقتىدا نۇرغۇن گومىنداڭنىڭ ئىچىدە ئىشلەۋاتقان ئىشپىيونلار بار. كوممۇنىست پارتىيە ئىچىدە ئىشلەيدىغان. بۇ ئىشپىيونلارنىمۇ مۇشۇ 49-يىلى ۋە 51-يىللاردىمۇ نۇرغۇنىنى تازىلىدى ۋە 1000دىن كۆپ ئىشپىيونلىرىنى تازىلىۋەتتى. چۈنكى ئۇ ئىشپىيونلار كوممۇنىست پارتىيىنىڭكى بەزى مەخپىيەتلەرنى بىلىدۇ. بۇ نېمە مەخپىيەتلەر دېگەندە، ژاپون ئىشغالچى بىلەن قانداق ھەمكارلىق قىلىشى ۋە گومىنداڭ بىلەن بىرلىكتە ژاپونىيەگە قارشى چىقىمىز دېگەن ۋاقتىدا، ئۇ يەردە دېگەن، يەنى جاڭ كەيشىكنىڭ گېپى بىلەن چۈشەندۈرەي. دەيدۇ، بۇلار 75% ئۆزىنى كۈچلەندۈرۈۋېلىش، 20%سى گومىنداڭ بىلەن قانداق ئەپلىشىش، بەك بولسا شۇ 5%، 10% ژاپون بىلەن ئۇرۇشۇش دەيدۇ. ژاپونىيەنىڭكى ئىشغالىغا قارشى مىللىي ئۇرۇشنى باشلىۋەتكەن تەقدىردىمۇ، كوممۇنىست پارتىيىسى ئۆزىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن بۇ ئىشلارنى قىلىپ يۈرگەن. شۇنىڭغا بۇنىڭ بىر ئالاھىدىلىكى مۇشۇ زالىم. ئۈچىنچى بىر ئالاھىدىلىكى بولسا، بۇ ھەممە نېمىدىن پايدىلىنىدىغان، ئەمما بۇنىڭكى ئەخلاقىي قىسمىنى ھېچ ئويلاشمايدىغان بىر پارتىيە. يەنى ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ئادەم، ئەبەي مەن دېگەندەك ئادەملەرنى ئۆلتۈرەلىگەندەك ۋەزىيەتتىن ياخشى پايدىلىنىپ، يەنى ئۇ ۋەزىيەت ئۆزىگە يامان بولسىمۇ، يەنى ئەبەي مەن دېگەن ژاپون ئىشغالىدا ژاپونلار بىلەن ھەمكارلىق قىلىش دېگەندەك. بۇلارنى نېمە قىلالايدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنىڭكى قۇرۇپ چىققان دۇنيا تۈزۈمىدىن ئەڭ ياخشى پايدا ئالغان، ئەمما ھازىر ئامېرىكىغا قارشى چىقالايدىغان مۇنداق بىر كوممۇنىست خىتاي پارتىيىسى. ئۇنىڭدىن كېيىن بىر ئالاھىدىلىكى ھەمدە ئالدامچىلىق. بۇ ھەم ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ھەممە ئادەمنى ئالدىيالايدىغان. كى بۇ ئالداش مەسىلىسى خىتاينىڭكى سىياسىي ئەنئەنىدە بار نەرسە. ئۇنىڭ بىلەن بىرلەشتۈرۈپ، ھەمدە ئەنئەنىدىكى نەرسىلەر بىلەن بىرلەشتۈرۈپ، دۇنيانىمۇ ئالدايدۇ، تىبەتنىمۇ ئالدايدۇ، ئۇيغۇرلارنىمۇ ئالدايدۇ. ۋە بۈگۈنمۇ ھەممە يالغان گەپلەرنى يەنە سۆزلەپ كېلىۋاتىدۇ. مىسالغا، ئۆتكەندە دەۋاتىدۇ شى جىنپىڭ، بىز مۇشۇ ھېچبىر دەۋلەتنى ئىشغال قىلمىغان، ھېچبىر يەرنى بېسىۋالمىغان، ھېچكىمگە بىز زۇلۇم قىلمىغان دەۋاتىدۇ. ئەمما ئەبەي مەن دېگەندەك، بۇ 100 يىلنىڭ ئىچىدە زالىملىق بىلەن ئىجرا قىلغان زۇلۇملارنى ھەممىمىز كۆرۈۋاتىمىز. بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى بۇ زۇلۇملار بىكاردىن بىكار بۇنى ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتىدۇ دېمەيدۇ بۇنى. ئاشۇنداق بىر يامان تەرىپى بار. ئەمما قىلمىدىم دەيدۇ. لاگېر باركەنغۇ، جازا لاگېر باركەنغۇ دېسە، يوق دېدى. كېيىن ئىسپاتنى كۆرسەتسە، يا ئۇ يەر دېگەن تەربىيەلەش مەركىزى. ئۇنىڭدىن كېيىن يەنە بېسىم ئىشلەتسە، ئۇ يەر ئاشۇ ياتاقلىق يېتىپ قوپۇپ قىلىدىغان يەر بولغاچقا، ئاشۇنداق قورشىۋالغان دەيدۇ. ساقچىلار بىلەن تۆمۈر، تىكەنلىك تۆمۈر تورلار بىلەن قورشىۋالغانلار. مۇشۇنداق يالغان گەپ قىلىپ بۈگۈنگىچە كەلگەن. ئەمدى بۇ ئۆزىنى كۈچلۈك قىلىش ئۈچۈن ئەبەقى دېگەن ئۇسلۇبلار بىلەن بىرلىكتە بەزەندە مىللەتچىلىكنى ئىشلىتىدۇ، خىتاي مىللەتچىلىكى. بۇ خىتاي مىللەتچىلىكى ئەسلىدە كوممۇنىزم بىلەن مۇۋاپىق ئەمەس. چۈنكى كوممۇنىزم پۈتۈن ئىنسانلىق ئۈچۈن دەيدۇ، ئەمما مىللەتچىلىك ئاشۇ مىللەت ئۈچۈن مەنپەئەتىنى قوغدايدۇ. ئاشۇ مەنپەئەتنى قوغداپ، ئۆزىنىڭكى كۈچىنى كۈچلەندۈرۈۋاتىدۇ. ئۇ مىللەتچىلىكنى چەت ئەلگە قارشى، ئامېرىكا، ژاپونىيەلەرگە قارشى قىلغان بولسا، ئۇ مىللەتچىلىك بىلەن شەرقىي تۈركىستاندا ئايرىمچىلىق، كەمسىتىش ۋە بېسىم ئىشلىتىش، زۇلۇم قىلىش دېگەندەك يامان ئىشلارنى قىلىۋاتىدۇ. ئەمدى بۇنداق بىر يامان بىر پارتىيە مۇشۇنداق يامانلىقنى قىلىۋەرسە، 100 يىلغىچە ياشىمايدىغۇ. ئەمما ئۇلار شۇنداقلا ئۆزىنى كۈچلەندۈرۈشنىمۇ ئەھمىيەت بەرگەن. مىسال، ئىقتىساد جەھەتتىن، ئىقتىسادنىڭ كۈچى بىلەن ھەربىي كۈچىنى كۈچلەندۈرۈش، ئىقتىساد ۋە ھەربىي كۈچى بىلەن سىياسىي كۈچنى كۈچلەندۈرۈش دېگەندەك ئۇ كۈچ بىلەن بۇ باشقۇرۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ئىقتىساد كۈچى بىلەن خەلقىغا بىر مەنپەئەت تەگكۈزۈپ، قارا، سىلەر بۇرۇن يېيەلمەيتتىڭلار، ئىچەلمەيتتىڭلار، كىيەلمەيتتىڭلار، ھازىر مانا ھەممىنى مەن بېرىۋاتىمەن. يەنى مەن بېرىۋاتىمەن دېگەندىن كېيىن سەن ماڭا بېقىنىسەن دېگەن گەپ. شۇنىڭغا بۇ مۇنداق دەپ كەلگەن چاغدا خىتاي بۇ كوممۇنىست پارتىيىسىنىڭكى ئەمدى 21-ئەسىردىكى ئىنسانلىققا ماس كەلمىگەن بىر ھاكىمىيەت دەپ چۈشەنسەك بولىدۇ. رەھمەت، ھۆرمەتلىك ئەركىن مۇئەللىم. يۇقىرىدىمۇ بىراز دەپ ئۆتۈپ كەتكەن بولدىڭىز. ئەمدى مىللەتلەرنىڭ تەڭ باراۋەرلىكى، مىللەتلەرنىڭ ئۆزىگە ئۆزى خوجا بولۇپ ياشىشى ۋە مىللەتلەرنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقىغا ئىگە بولۇشى ماركسىزملىق مىللەت نەزەرىيىسىنىڭ تۈپ ئاساسى ئەمدى. سابىق سوۋېت ئىتتىپاقى پارچىلانغاندىن كېيىنمۇ كۆپلىگەن مىللەتلەر مۇشۇ نەزەرىيە ئاساسىدا مۇستەقىللىققا ئېرىشكەن بولدى. ئەمدى خىتاي كوممۇنىستلىرىنىڭ ھازىرقى مىللەتلەر سىياسىتى ھەممىمىزگە ئايان. خىتاي كوممۇنىستىك ھاكىمىيىتىنىڭ نەزىرىدە شەرقىي تۈركىستان، تىبەت ۋە جەنۇبىي موڭغۇلىيە خەلقلىرى دۈشمەن بىر مىللەت ۋە ئەڭ تۆۋەن دەرىجىلىك گراژدان سۈپىتىدە بىلىنىۋاتىدۇ. پەقەت مۇشۇ نۇقتىدىنلا خىتاي كومپارتىيەسىنى ماركسىزمدىن ۋە كوممۇنىزمدىن ئۇزاقلىشىپ كەتتى دەپ قاراشقا بولامدۇ؟ تەبىئىي، تەبىئىي، ئاشۇنداق دەپ كۆرسەك بولىدۇ. ئەمما ئۇزاقلاشتى دېگەن ۋاقتىدا كوممۇنىست پارتىيە مۇنداق چۈشەندۈرىدۇ: بىز ماركسىزمنى تەرەققىي قىلدۇردۇق دەيدۇ. سەن يولدىن چىقىپسەن، يىراقلىشىپسەن، قانداق تەرەققىيات بولىدۇ؟ سەن ئۇ ئۆزۈڭنىڭكى بىر يولىدۇر. مىسالىغا، كارل ماركسنىڭ دېگىنى ئەمدى بۇ سانائىيلىشىش بىلەن بىرلىكتە بۇ باياشاتلار تەييار بولىدۇ. بۇ جەمئىيەتلەر باي بولغاندىن كېيىن نەگە قاراپ ماڭىدۇ؟ ئۇ ۋاقتىدا كاپىتالىزمدىن سوتسىيالىزم ئارقىلىق كوممۇنىزمگە ئېرىشىدۇ دەيدۇ. ۋە بۇ خەلقنى سۈمۈرگەن ئۇ نېمىلەر، ئادەملەر ياكى بۇ قوشۇنلارنى يىقىتىش لازىم دەيدۇ. ئەمما بۇنى ئىشچىلار بىلەن ھەل قىلىش لازىم. ئەمما لېنىن بۇنىڭ ئىجرائاتىنى قىلدى. لېنىنمۇ يەتكۈچە مۇنداق بىر ئىشچىنى تاپالمىدى. چۈنكى ئۇ چارلىق رۇسىيەدە ئازراق بىر سانائىي بولسىمۇ، تېخى تام سانائىيلەشكەن بىر يەر ئەمەس. يەنى ماركسنىڭ دېگىنىدەك قىلمىدى دېگەن. ئەمدى ماۋغا كەلگەن چاغدا ئۇ خىتايدا تېخىمۇ، رۇسىيەگە قارىغان چاغدا تېخىمۇ كەينىدە سانائىيلەشمە مەسىلىسى. تېخىمۇ تاپالمايدۇ. شۇنىڭغا گۇاڭجۇدا ۋە شاڭخەيدە بىر نامايىش يولى بىلەن ئاخىرىدا قوراللىق بىر ئىسيانمۇ چىقاردى. ئۇنى ھەل قىلالمىدى. چۈنكى ئۇ نېمىنىڭكى، ئىشچىنىڭكى سانى ئۇنچىلىك جىق بولمىغان. ئەمدى ماۋ بىر نەرسىنى ئۇقۇۋالدى. بۇ خىتايدا بۇنداق ھاكىمىيەتنى يىقىتىش ۋە قولغا چۈشۈرۈش ئەسلىدە دېھقانغا تايىنماق لازىمكەن دەپ، شۇنىڭ بىلەن دېھقاننى قوزغاندۇرۇش ۋە سەھرادىن شەھەرگە ھۇجۇم قىلىش، يەنى سەھرادىن شەھەرنى مۇھاسىرىگە ئېلىش دېگەندەك بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويدى. تەبىئىي، ئۇ ۋاقتىدا خەلقئارادىكى كوممۇنىستلارنىڭ تەشكىلاتى، ئىنتېرناتسىونال تەشكىلاتى بۇنى قوبۇل قىلمايدۇ. شۇنىڭغا ماۋنى يىراق، پارتىيەدىن يىراق تۇتقان. ئەمما كېيىن بۇ ماۋنىڭكى ئىناۋىتى يۈكسەلگەنسېرى، ماۋنىڭ ھازىرقى دېگەن سىياسەت ئۇنىڭدىن كېيىن باشلىغان بولدى. يەنى بۇلار ھەممىسى ماركسىزم بىلەن يىراق. لېنىنىست بىر پارتىيە ئالاھىدىلىكى بولغاچقا، ئۇنىڭغا بىراز ئوخشاپ كېتىدۇ. ئەمما يەنىلا خىتاي ئالاھىدىلىكى بولغان بىر خىل ھاكىمىيەت. مەن دېدىم، قېلىپ، چاپان ماۋۇ خەقنىڭ، ئەمما ۋۇجۇد يەنە ئۆزىنىڭ. ئەسلىندە ئىسىمنى ئانداق بېرىپ تۇرۇپ، ئەبەي سىز دېگەندەك خەلقنىڭكى تەڭ باراۋەرلىكى، ئېزىلغان مىللەتلەرنى قۇتقۇزۇشى دېگەندەك. بۇ گەپلەر ياخشى گەپلەر، جىق ئادەم بۇنىڭغا ئىشىنىدۇ. ئەمما ئۆزلىرى ھاكىمىيەت بېشىغا ئۆتۈۋالغاندىن كېيىن ئۇنداق ئەمەسلىكىنى كۆرۈۋاتىمىز. ھازىرمۇ كوممۇنىست پارتىيىنىڭ ئىچىدە قانچىلىك ئىشچى بار، قانچىلىك دېھقان بار. بولمىسا پارتىيە دېھقان ۋە ئىشچىلەردىن تەشكىل تاپىدۇ دەيدۇ. ئەمما ھەممىسى ئەمەلدار، ھەممىسى بىر كىچىك ۋە يا چوڭ ئەمەلدارلار. ھەممىسى كوممۇنىست پارتىيىنىڭ ئەزاسى. نۇرغۇن پارىخورلۇقلار، چىرىكلىكلەر مەۋجۇت. بۇ قانداق بىر پارتىيە بولىدۇ؟ دەيدۇ، بىزنىڭ پارتىيە ئەڭ ئىلغار پارتىيە دەيدۇ. زامانىۋى پارتىيە دەيدۇ. خەلقنى ئويلايدىغانلا پارتىيە دەيدۇ. خەلقنى ئويلىغان بولسا، پارتىيە خەلقنىڭ پارتىيىسى بولىدىغان بولسا، خەلقنىڭكى رايى سىناققا سۇنۇش لازىم ئۆزىنىڭكى ھاكىمىيەتنىڭكى قانۇنلۇق بولۇپ بولمىغانلىقىنى. خەلقىگە سۇنالمايدۇ. دەيدۇ، بۇنداق جىق نوپۇستا قانداقمۇ سۇنىمىز دەيدۇ. ھىندىستانمۇ قىلىۋاتىدۇ بۇ. ياكى باشقا بىر ئۇسلۇب ئىشلەت. ئەمما خەلق سېنى سايلىسۇن. مەسىلەن، ئىراندەك بىر دۆلەتتىمۇ جۇمھۇر رەئىسىنى خەلق سايلايدۇ. يەنى خەلقنىڭكى رايىنى ئالماي تۇرۇپ، سەن قانداق خەلقنىڭ پارتىيىسى بولالايسەن؟ ھەربىيمۇ، خىتاي ئارمىيىسىمۇ خەلقنىڭ ئارمىيىسى دەيدۇ. قاچان خەلقنىڭ ئارمىيىسى بولدىكى؟ ئۇ پارتىيىنىڭ ئارمىيىسى. شۇنىڭغا ئوخشاش ئەمدى ھۆكۈمەت خەلقنىڭ، خەلق ھۆكۈمىتى دەيدۇ. خەلقنىڭكى ھۆكۈمىتى ئەمەس، پارتىيىنىڭكى ئىش قىلىشنىڭكى، ئىجرا قىلىشنىڭكى بىر ئورگانى ئۇ. يەنى پارتىيىنىڭكى. شۇنىڭغا بۇ خىتاي كوممۇنىست پارتىيىسى بىر ئەبجەش بىر پارتىيە. ئىدېئولوگىيە جەھەتتىن، ئىجرائات جەھەتتىن، باشقۇرۇش جەھەتتىن ھەممىسى مۇشۇ ماركسىزم بىلەن بەك يىراقلىشىپ كەتكەن بىر پارتىيە. ھۆرمەتلىك ئەركىن مۇئەللىم، سىزمۇ يۇقىرىدا سۆزىڭىزدە قىسقىچە بايان قىلىپ ئۆتۈپ كەتكەن بولدىڭىز. يەنى خىتاي بۇ كوممۇنىستىك پارتىيەسىنىڭ خىتاي مىللەتچىلىكىنى ئىلگىرى سۈرۈپ ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى. يەنى بەزى چەت ئەللىك كۆزەتكۈچىلەرنىڭ خىتاي كومپارتىيەسى كوممۇنىزمدىن ئۇزاقلىشىپ، شوۋىنىستىك ۋە مىللەتچى بىر پارتىيەگە قاراپ يۈزلەندى دېگەن قاراشلىرىغا سىز قانداق قارايسىز؟ بۇ توغرا. چۈنكى مىللەتچىلىكنىڭكى ئەشىرى قىسمى ئەمدى شۇ شوۋىنىزم. خىتاي شوۋىنىزم دەيدىغان گەپلەر بار ۋە بۇ ئۇقۇممۇ بار. ئەمما خىتاي دەيدۇ، بىز كوممۇنىست تۇرساق قانداق شوۋىنىست بولىدۇ دەيدۇ. ئۇ مىللەتچىلىكنى ئۆزىنى ئۈستۈن كۆرۈش، خەقنى پەس كۆرۈش، ئايرىمچىلىق قىلىش، كەمسىتىش قىلىش باشلىغاندىن كېيىن ئۇ مىللەتچىلىك دېگەننىڭ شوۋىنىزمگە ئايلىنىدۇ. ئەبە مەن دېدىم، بۇ شوۋىنىزم چۈشەنچىسى بىلەن شەرقىي تۈركىستاندا قىلمىغان قىلىقلىرى قالمىدى. ئەمما ھازىر چەت ئەلگە قارىتا ھەمدە دۇنياغا قارىتا مۇشۇ چوڭ دۆلەتلەرگە، غەربلەرگە قارشى چىقىۋاتىدۇ. ۋە ئۆزىنىڭكى مىللەتچىلىكىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن، مىسالغا، خىتاي كۈلتۈرىنى، مەدەنىيىتىنى كۈچلەندۈرۈش دەيدۇ. چۈنكى بىزنىڭكى كۈلتۈرىمىز، مەدەنىيىتىمىز ئەلا دەيدۇ، يۇقىرى دەيدۇ. ۋە بىزنىڭكى تارىخىمىز، پەلسەپىمىز، چۈشەنچىمىز، ئىدىيەمىز، تەپەككۇرىمىز ئۈستۈن دەيدۇ. بىزنىڭ قىممەت قاراشلىرىمىز خەقتىن ئۈستۈن دەيدۇ. بۇنى خەلقئارا قوبۇل قىلسۇن دەيدۇ. ئەمما بۇنىڭكى ئىسمىنى ياخشى، چىرايلىق ئىسىم قويۇۋاتىدۇ. مىسالغا، خىتاينىڭ ئەقىلى ياكى خىتاينىڭ ئەقىل پاراسىتى. ئۇنىڭدىن كېيىن خىتاي پىلانى يادا خىتاي پروژىسى. ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، بۇ ئىنسانلىق دۇنياسىنىڭ تەقدىر بىرلىكىنى بىز قۇرۇۋاتىمىز دەيدۇ. ئەمما ئىچىگە كىرىپ سوراپ باققاندا، خىتاي مەركەزلىك بىر دۇنيا خەلقىنىڭ تەقدىر بىرلىكىنى قۇرۇۋاتىدۇ ئەسلىدە. شۇنىڭغا كۇڭزىنىڭكى ئىدىيەسىنى دۇنيادا تەشۋىق قىلىشقا تىرىشىۋاتىدۇ. بۇلار ھەممىسىنى يىغىپ كەلگەن چاغدا بۇ بىر شوۋىنىزمنىڭكى بىر قىلىقلىرى. ئەمما خىتاي دەيدۇ، غەربلىكلەرمۇ ئۆز ۋاقتىدا ئاشۇ ئىنسان ھەقلىرى، دېموكراتىيە، تەڭ باراۋەر، مەتبۇئات ۋە ئىنساننىڭكى ئىپادە ئەركىنلىكى دېگەنمۇ ئاشۇ غەربلىكلەر پەيدا قىلغانغۇ دەيدۇ. ئۇلارمۇ يايدىغۇ دەيدۇ. ئەمما بۈگۈن دۇنيانىڭ ئۈچتە ئىككى دۆلەت ھازىر غەربنىڭ بۇ قىممەت قاراشلىرىنى قوبۇل قىلغان. دېمەككى، بۇنىڭكى بىر ئالاھىدىلىكى بار. دېمەككى، پۈتۈن خەلقىگە مۇۋاپىق بولغاچقا قوبۇل قىلىۋاتىدۇ. بۇ ئوخشىمايدىغان نەرسىنى ئۆزلىرى ئەمدى خەق قىلسا بولىدۇ، بىز نېمىشقا قىلساق يامان بولىدۇ دەپ چۈشەندۈرۈۋاتىدۇ. يەنى ئۇقۇمنى بۇرۇملاپ، ئوخشاش ئۇقۇمنى بۇرۇملاپ ئاڭلىتىشقا تىرىشىۋاتىدۇ. مىسالغا، غەربتە ئىنسان ھەقلىرى دېگەن ئۇقۇم بار دەيدۇ. ئۇمۇ بىزدە بار دەيدۇ. سېنىڭكى نېمە ئۇ دېگەندە، بىزنىڭ بولسا ئىنساننىڭكى ياشاش ھەققى ۋە مۇشۇ تەرەققىيات ھەققىنى بىز بېرىۋاتىمىز دەيدۇ. ئەمما غەربتە بۇنداق ئەمەس. چۈنكى ئىنساننىڭكى ياشاش ھەققى، تۇغۇلۇش ھەققىنى ئاللا بېرىۋاتىدۇ. ۋە تەرەققىياتنىمۇ شۇ دەۋلەت بېرىشنىڭكى مەجبۇرىيىتى. سەن دەۋلەت قۇرغاندىن كېيىن ئۇنى تەرەققىي قىلدۇرىسەن، ئۇ سېنىڭ ۋەزىپەڭ. ئەمما بۇ ئىنسان ھەقلىرىنى بىز بېرىۋاتىمىز دېگەندىن كېيىن، سەن بىزگە بويسۇنمىساڭ، بىزگە سادىق بولمىساڭ، مەن بۇنىمۇ بەرمەيمەن دېگەن گەپ. يەنى بۇ ئەسلىدە خەلقنىڭكى تەبىئىي ھەققى دەپ غەربلىكلەر بۇنداق جاكارلايدۇ، ئەمما خىتاي بىز بەرگەن ھەق دەيدۇ. ئەمما دەيدۇ، بىزدىمۇ ئىنسان ھەققى بار دەيدۇ. دېموكراتىيە بىزدىمۇ بار دەيدۇ. ئەمما بىزنىڭ دېموكراتىيە دىكتاتورلۇق دېموكراتىيە دەيدۇ. نېمىشقا دىكتاتورلۇق دەيدۇ؟ پارتىيە باشقۇرىدىغان بىر دېموكراتىيە. بىز ئۆزىمىز سايلام قىلمايمىز، ئەمما سىلەرنى باشقۇرىمىز. چۈنكى تارىخ بىزنى مۇشۇ يەرگە ئەكىپ قويدى. چۈنكى سىلەر مېنى قوللىدىڭلار دەيدۇ. خەلقنىڭ نۇرغۇنى تېخى بىلمەيدۇ قانداق ئۇنى قوغداپ قالغاننى. مىسالغا، شەرقىي تۈركىستان خەلقى خىتاي خەلق جۇمھۇرىيىتى قۇرۇلغاندا ئۇنىڭغا بىر راي سىناقتا بىر پائالىيەت قىلىندىمۇ؟ ئۇلارغا راي بەردىمۇ؟ ئۇلارغا ئاۋاز بەردىمۇ؟ ئۇلار ئەسلىدە، خىتاي ئەسلىدە مۇشۇ غۇلجا ھۆكۈمىتىنىڭ ھەيئىتىنى قوبۇل قىلىپ تۇرۇپ، ئانى بانا قىلماقچىدى. يەنى قارا، مالا بىزنى قوبۇل قىلغاچقا، بىزنى قوللىدى دېمەكچىدى. ئەمما ئۇ بىر ئايروپىلاننىڭكى بىر ۋەقەسى ياكى سۇيىقەستى بىلەن ئۇ بولماي قالدى. ئەمما كېيىنكى ئەۋەتكەنلەر سەيپىدىن ۋە بىر ھەيئەت، ئۇلار پۈتۈن شەرقىي تۈركىستاننى تەمسىل قىلالمىدى. شۇنىڭغا ئوخشاش تىبەت، موڭغۇلىستان، ئاشۇنداق يەردىمۇ ئاشۇنداق بىر قانچە ئادەمنى تېپىپ ئەكېلىپ، مانا مۇشۇلار قوبۇل قىلدى. يا بۇ خەلق دېگەندىن كېيىن خەلقىگە سۇنۇش لازىم. خەلق يوق بۇ يەردە. شۇنىڭغا بۇ غەربتىكى بەزى ئۇقۇم، خەلق، دېموكراتىيە، ئىنسان ھەقلىرى، باشقۇرۇش قائىدە دېگەنلەر ھەممىسى خىتايدا ئۇقۇم بار، ئەمما بۇرۇملىغان مۇنداق ئۆزىگە مۇۋاپىق بولغان بىر شەكىلدە بۇرۇملاپ قىلغان بىر ئۇقۇملار. خەلقئارادا قوبۇل قىلىنغان بىر ئۇقۇملار. ئەمما نۇرغۇن ئادەم بۇنىڭغا ئىشىنىپ قالىدۇ ئەمدى. ۋە بۇنىڭغا بۇ جەھەتتە بىر شەرمەندە بولغان ئەھۋالمۇ بار. مىسالغا، بۇرۇنقى سابىق ئاۋسترالىيە باش مىنىستىرىمۇ ئاشۇ گەپنى دەپ سالغان، يا خىتايدىمۇ دېموكراتىيە باركەنغۇ، ئىنسان ھەقلىرى باركەنغۇ دەپ. شۇنىڭ خەقلەر تەنقىد قىلىپ كەتتى. ئۇ كېيىن ئىزدىنىپ قارىسا ئۇنداق ئەمەس ئەمدى. يىغىپ كەلگەن چاغدا ئەمدى خىتاي كوممۇنىزم دېگەن بىر قېلىپنى ئىچىدە ئۆزىنىڭكى ئاشۇ ئەنئەنە، فېئودال دەۋرىدىكى سىياسىي ئەنئەنىنى ماڭغۇزۇۋاتىدۇ. پەرقى بىرسى، تارىختا بىر خانىدان، بىر ئائىلە، بىر سۇلالە باشقۇرىدۇ. ھازىر ئەمدى شۇ كوممۇنىستلاردىن تەشكىل تاپقان بىر قوشۇن بىلەن باشقۇرىدۇ. رەھمەت، ھۆرمەتلىك ئەركىن مۇئەللىم. يۇقىرىدا بۇ خىتاي كومپارتىيەسىنىڭ 100-يىللىقىغا ئۆزىڭىزنىڭ قاراشلىرىنى ئېيتىپ ئۆتتىڭىز ۋە بۇ خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ھازىرقى خاراكتېرىگە ئۆزىڭىزنىڭ باھالىرىنى بېرىپ ئۆتتىڭىز. ئەمدى ناھايىتى مۇھىم بىر گەپنى دېدىڭىز. بۇ خىتاي كومپارتىيەسىنىڭ ھازىرقى بۇ ھاكىمىيەتتىكى ھوقۇقنى كىمدىن ئالدى، بۇنى سوراش كېرەك دەپ. ئەمدى بۇ خىتاي كومپارتىيەسىنىڭ مۇشۇ مەشھۇرىيىتى بولماي تۇرۇپ، بۇ 100 يىلدىن بۇيان ئۆزىنىڭ مەۋجۇتلۇقىنى ساقلاپ قالالىشىغا سەۋەب بولغان ئاساسلىق ئامىل نېمە؟ ئەمدى بۇنىڭدا خىتاي خەلقىنىڭ روھىي جەھەتتىكى زەئىپلىكىنىڭ، قۇللۇق زېھنىيىتىنىڭ ۋە تەسلىمچىلىك پسىخىكىسىنىڭ رولى بارمۇ؟ سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ بۇ بار، بۇ بار. چۈنكى كۇڭزىنىڭكى ئىدىيەسىندە ئاشۇ پادىشاھقا بېقىنىش، پادىشاھنىڭ گېپىگە كىرىش، ئۇنىڭغا قارشى چىقساڭ، تەڭرى سېنى جازالايدۇ دەيدىغان چۈشەنچە بار. ئۇنىڭدىن كېيىن ئائىلىگە كەلسە، مىسالغا، ئائىلىنىڭ چوڭى ئەمدى دادا بولۇشى مۇمكىن يادا چوڭ دادا بولۇشى مۇمكىن. ئۇنىڭ گېپىگە كىرىش. ھەرقانداق چوڭ كىچىك، ئايال، ئەركەكلەر ئۇنىڭ گېپىگە كىرىش. خاتا بولسىمۇ ئۇنىڭ گېپىگە كىرىش دەيدىغان ئائىلە تەربىيەمۇ بار. يەنى قۇرۇلغان ھاكىمىيەت نېمە بولسا بولسۇن، ئۇنىڭغا بىئات قىلىش. بۇ بار. ئىككىنچىدىن، بۇ ھاكىمىيەت يىقىلسا، پۈتۈن خىتاي يىقىلىدۇ دەيدۇ. ئەمما ئۇ خىتاي ھاكىمىيىتى دېگەن گەپنى جياڭشەن دەپ تونۇشتۇردى. تاغ ۋە دەريا دەپ. ئۇقۇمنى بۇرمىلاپ، خەقلەرنى چۈشەنمەيدىغان ھالىغا ئەكىپ تۇرۇپ، بىز يىقىلساق، جياڭشەن تۈگەيدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ جياڭشەننىمۇ خەلقىگە باغلاۋاتىدۇ ھازىرقى شى جىنپىڭ. يەنى خەلق، دۆلەت، كوممۇنىست پارتىيە بىر دەيدۇ، بىر پۈتۈن دەيدۇ. شۇنداقتا كوممۇنىست پارتىيە ئەگەردە يىقىلسا، خەلقنىڭ بېشىغىمۇ نۇرغۇن بالا كېلىدۇ دەيدۇ. شۇنىڭغا بىز يىقىلمىساق، ئۇنىڭدىن كېيىن سىلەرمۇ باياشات ياشايسىلەر دەيدۇ. بۇ زېھنىيەت جەھەتتە. ئەمما مەن دېدىم، بۇلار ئوخشاشلا ئىقتىساد جەھەتتە كۈچلىنىش، تېخنولوگىيە جەھەتتىن تەرەققىي قىلدۇرۇش ۋە بۇنىڭغا تايىنىپ، بۇ تەرەققىياتقا تايىنىپ تۇرۇپ، ھەربىينىڭ كۈچلىنىشىنى ۋە شۇنداقلا ئۆزىنىڭ سىياسىي كۈچىنى كۈچلەندۈرىدۇ. ئەبەقى زالىم بىلەن بىرلىكتە، ھازىر ئىقتىسادىي كۈچ، ھەربىي كۈچ، سىياسىي كۈچ، زالىم قىلىش كۈچى، ئەبەقى سىز دېگەن ئۇ ئىدىيە، چۈشەنچە بىلەن بىرلەشتۈرگەن چاغدا، بۇ خىتاي خەلقىنى مۇشۇنداق قىلىپ باشقۇرۇپ كېتىپ بارىدۇ. بىر كۈنى ئەگەردە خىتاينىڭكى باشقۇرۇش ھەققى نەدە، بۇلارنىڭكى قانۇنىي ھەققى نەدە، بۇ نېمە ھەققى بىلەن شەرقىي تۈركىستاننى باشقۇرىدۇ ياكى تىبەتنى باشقۇرىدۇ ياكى خىتاينىڭ بەزى ئۆلكىنى باشقۇرىدۇ دەپ سوراشنى باشلىغان ۋاقتىدا خىتاي ئۇنىڭدىن كېيىن قورقۇشقا باشلايدۇ. چۈنكى ئاشۇ مېغىزدىن، ئاشۇ يۈرەكتىن ئۇرغان بولىدۇ. ئەمما خىتاي ئەبەي مەن دېگەندەك نۇرغۇن نەرسىلەرنى بۇرمىلاپ، خەلقنىڭ كاللىسىنى ئاشۇ قايدۇرۇپ، ئۆزىنىڭكى مەنپەئەتىنى يادا دېگەن مەنپەئەت ھەمدە كوممۇنىست پارتىيىنىڭكى ھاكىمىيەتتە ئۇزۇن مۇددەت تۇرۇشىنى قوغداپ كېلىۋاتىدۇ. ھۆرمەتلىك ئەركىن مۇئەللىم، 80-يىللاردا خىتاي كوممۇنىستلىرىنىڭ پېشۋاسى دېڭ شياۋپىڭ سوتسىيالىستىك تۈزۈمدىن 50 يىلغىچە ۋاز كەچمەيمىز دېگەن بىر گەپنى قىلغانتى. ئەمدى ھازىر شى جىنپىڭ بولسا سوتسىيالىزمدا مەڭگۈ چىڭ تۇرىمىز دېگەن شوئارنى كۆتۈرۈپ چىقىۋاتىدۇ-دە. سىزچە شى جىنپىڭنىڭ يەتمەكچى بولغان ئەسلى مەقسىتى نېمە؟ خىتاي كومپارتىيەسى نېمىگە ئىشىنىپ دۇنيا بىلەن بۇنچە دۈشمەنلىشىۋاتىدۇ؟ مۇشۇ ھەقتىكى قاراشلىرىڭىزنى ئېكراندا كۆرۈرمەنلەر بىلەن ئورتاقلىشىپ ئۆتكەن بولسىڭىز. تەبىئىي، بۇ سوتسىيالىزم دېگەن قېلىپنى يۈتۈپ قويسا، بۇ چاپاننى تارتقۇزۇپ قويسا، ھازىرقى كوممۇنىست پارتىيىنىڭ خىتاينى باشقۇرۇش ھەققى قالمايدۇ. ئۇنىڭغا چىڭ ئېسىلىش ئۇلارنىڭكى بىر ئالاھىدىلىكى. چۈنكى ئەبەي مەن دېدىم، بۇ قېلىپ بىلەن ئۆزىنىڭكى سىياسىي مەدەنىيىتىدىكى بەزى ئەنئەنىلىرىنى بىرلەشتۈرۈپ باشقۇرۇپ كېلىۋاتىدۇ. ئەگەردە سوتسىيالىزم دېگەن سىياسىي ئىدېئولوگىيەدىن يىراقلىشىپ قالسا، ئۆزىنىڭكى يىقىلىپ چۈشۈشىگە سەۋەب بولىدۇ. بۇ نېمە، مۇھىم بىر سەۋەب. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن يىراقلىشالمايدۇ. ئەمدى بۇ كوممۇنىست پارتىيە دېگەن ۋاقتىدا دۇنياغىمۇ ماركسىزمنىڭكى كوممۇنىزمنى تونۇشتۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەمما ئىچىدە باشقىچە بىر باشقۇرۇش ئىستىلىنى ئېلىپ بېرىۋاتىدۇ. يەنى دۇنيانىمۇ باشقا بىر قېلىپ بىلەن ئالداۋاتىدۇ دېسەك بولىدۇ. يەنى كوممۇنىزمدىن يىراقلىشىمىز ياكى باشقا بىر خىل پارتىيىگە ئايلىنىمىز دەيدىغان بىر چۈشەنچىمۇ يوق. چۈنكى مىسالغا ئامېرىكىنىڭكى بەزى مۇھىم خىتاي مۇتەخەسسىسلىرى بار. بۇلارمۇ دەيدۇ، بۇ كوممۇنىزمنىڭكى ئۆمرى تۈگىدى. بۇنىڭكى بىر دەۋرىمۇ تۈگىدى. بۇنىڭدىن شۇ خىتاي كوممۇنىست پارتىيىسى سوتسىيال دېموكرات پارتىيىگە ئايلىنىش لازىم ۋە شۇنداقلا ئاستا-ئاستا پارتىيىلەرگە، قالغان پارتىيىلەرگىمۇ سايلام ھەققىنى بېرىش، ئۇلارمۇ ئۆزىنىڭكى خەلقىنى جەلپ قىلىپ تۇرۇپ، باشقۇرۇش ھەققىنى، يەنى سەن باشقۇرۇۋاتىسەن-دە، بىزمۇ باشقۇرۇپ باقايلى دېگەن ھەققىنى بېرىش لازىم دەپ بىر ماقالە يازغانتى دېۋىد شاربوف دېگەن بىر ئادەم. ئەمما خىتاي ئۇنى تىللاپ ساراڭ قىلىۋەتتى. ھالبۇكى، ئۇ ئادەم خىتاينىڭ دوستى ئىدى. خىتايمۇ ئۇنى دوست دەپ كۆرەتتى. يەنى دېمەكچى بولغىنىم، نۇرغۇن ئىنسانلار بۇنى كۆرۈپ يېتىۋاتىدۇ. يەنى بۇ كوممۇنىست پارتىيە بۇنداق داۋاملىق ماڭالمايدىغانلىقىنى. ئەمما خىتاي شى جىنپىڭ ھاكىمىيىتى بىز داۋام قىلالايمىز دەۋاتىدۇ. چۈنكى ئىقتىسادنىڭكى كۈچىنىڭ ۋە ئۆزىنىڭكى بازار، يەنى خىتاينىڭ ئۆزىدە بىر چوڭ بازار، بۇ بازارنىڭكى جەلپ قىلارلىقىغا ئىشىنىۋاتىدۇ. چۈنكى خەقلەر بىزگە بېقىنىدۇ. خەقلەر بىزگە بەرىبىر بىئات قىلىپ، ئۆزىنىڭ مەنپەئەتىنى، ئىقتىساد مەنپەئەتىنى بىزدىن ئېلىشقا تىرىشىدۇ. ئىككىنچىسى، بۇ غەرب چۆكۈۋاتىدۇ، شەرق يۈكسىلىۋاتىدۇ دەيدىغان بىر چۈشەنچىمۇ بار. ۋە بەزى نېمىلىرى، خىتاي مۇتەخەسسىسلىرىنىڭ دېگىنىدەك ۋە شى جىنپىڭنىڭمۇ قوبۇل قىلغىنىدەك، خىتاينىڭكى يۈكسىلىدىغان ۋاقتى كەلدى. ۋە شۇنداقلا دۇنياغا ھاكىم بولىدىغان ئۇ ۋاقىت 2049. يەنى بۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇشىنىڭكى 100-يىلىدا بىز دۇنياغا خوجايىن بولىمىز دەيدىغان بىر چۈشەنچە ئەمەس، بىر ئېتىقاد بار. يەنى بۇنىڭغا ئىشىنىدۇ. شۇنداق قىلىپ، دۇنياغىمۇ مەيدان ئوقۇيالايدىغان ھالغا كېلىپ قالدى ھازىر. بەرىبىر ئۇلار يوقىلىدۇ، بەرىبىر بىز ئۇتۇۋالىمىز. شۇنىڭغا قورقماي، ئۇلارغا ۋارقىراپ-چارقىراپ قىلالايمىز دېگەن بىر نۇقتىغا كېلىۋاتىدۇ. ھالبۇكى، دېڭ شياۋپىڭنىڭكى ئۆز ۋاقتىدا، يەنى بېشىمىزنى چۆكۈرۈپ، ئىشىمىزنى قىلىپ، بىر باي بولايلى، بىر كۈچلىنەيلى، ئۇنىڭدىن كېيىن بىر نېمە دەيلى دېگەنتى. ھازىر شى جىنپىڭ ئەمدى بىر نېمە دەيلى دېگەن. يەنى ئۆز ۋاقتىدىكى گېپى بىلەن ھېلىقى 有所作为 دەيدۇ. ئەمدى بىر ئىش قىلايلى دېگەننى بالدۇر باشلاپ قالدى دەپ مەن مۇنداق كۆرىمەن. بالدۇر باشلاپ قالغاچقا، دۇنيا ھازىر، بولۇپمۇ غەرب دۇنياسى خىتايغا قارشى چىقىشقا باشلىدى. يەنى بۇ 2018دىن ئەۋۋەلكى دۇنياغا ئوخشىمايدۇ ھازىر. ئۇندىن ئەۋۋەل خىتاينى تەنقىد قىلىدىغان، ئۇنىڭكى ئىدېئولوگىيىسىنى، ئۇنىڭ پارتىيىنىڭكى ئالاھىدىلىكىنى، ئىجرا قىلىشىنى، خەلقىگە قىلغان زۇلۇمنى بەك تىلغا ئالماتتى. شەرقىي تۈركىستاندا، تىبەتتە خىتاينىڭ ئىچىدە نۇرغۇن زۇلۇملار بارتى. بۇلارنىمۇ بەك كۈن تەرتىپكە ئەكەلمەتتى. ئەمما خىتاينىڭ مۇشۇنداق دۇنياغا مەيدان ئوقۇشى بىلەن بىرلىكتە بۇلار قورقۇشقا باشلىدى. يەنى ئۆزىنىڭكى ئىدارە قىلىۋاتقان، يەنى باشقۇرۇۋاتقان زېمىندىكى خەلقىگە بۇنچىلىك زۇلۇم قىلسا، ئەتىگۈن بىزگە قانچىلىك بىر نەرسە قىلار دېگەن بىر ئەندىشە باشلىدى. ئامېرىكىدەك بىر دەۋلەت، دېموكراتىك بىر دەۋلەت تۇرۇپ، دۇنياغا مۇشۇنچىلىك بالا ئەكەلگەن بولسا، بالا قازا ئەكەلگەن بولسا، خىتاي ئەگەر ئامېرىكىنىڭ يېرىگە ئۆتۈپ قالسا، دۇنياغا نېمە ئەكېلىدۇ دەيدۇ. يەنى پالاكەت بولىدۇ دەيدىغان بۇ قورقۇش باشلىدى. ئەمما شۇنى كۆردى، خىتاينىڭكى مەركەزىيەتچى بىر پارتىيە باشقۇرۇش تۈزۈمى بىر چەتتىن خىتاينى كۈچلەندۈرۈۋاتىدۇ، ئىقتىساد جەھەتتىن، ھەربىي جەھەتتىن. بىر چەتتىن ئاۋۇ خەلقىگە زۇلۇم قىلغاندەك دۇنياغىمۇ زۇلۇم ئېلىپ بارىدىغان بىر ئەھۋالنى ھازىر كۆرۈشكە باشلىدى. شۇنىڭغا خىتاينى قوبۇل قىلالمايدىغان ۋە خىتاينى تەنقىد قىلىۋاتقان بىر ۋەزىيەت پەيدا بولۇۋاتىدۇ. ئەگەر خىتاي يەنە مۇشۇنداق دۇنياغا مەيدان ئوقۇش بىلەن بىرلىكتە 1.4 مىليارد نوپۇسلۇق خىتاي بەدىنى بىلەن ئورۇنلاشتۇرغان بۇ تۆمۈر پولات بىلەن ئاشۇ بىزگە قارشى چىققان، بىزنى تەنقىد قىلغاننىڭ ئاغزى بۇرنىنى قان تۆكىمىز. يەنى بۇنداق گەپلەرنى خىتاي دېمەتتى، دېڭ شياۋپىڭ بولسا دېمەتتى ئەمدى. ئەمما ماۋنى دوراپ دەۋاتقان بولسا كېرەك ياكى پۇتىننى دوراپ دەۋاتقان بولسا كېرەك، ئەمما مەن دەۋالدىم دېگەن بىلەن ئۇ ئاڭلىغۇچىلار، يەنى تىڭشاۋاتقانلار خىتايغا قارشى تەدبىرلەرنى ئېلىشقا باشلايدۇ. ۋە خىتاينىڭ بۇ كۈچلۈك بولغان خىتايغا قارشى قانداق بىر ئويۇن ئوينىساق، قانداق بىر تاكتىكىنى ئىجرا قىلساق، خىتايغا قارشى چىقالايمىز دەيدىغان پىكىرلەرنى پەيدا قىلىدۇ. ئەمما خىتاي دەيدۇ، بۇنىڭدىن كېيىن غەرب چۆكتى ئەمدى، شەرق يۈكسىلىۋاتىدۇ، نېمە دېسەڭ دە، ئىشقا يارىمايدۇ دەيدۇ. ئەمما راستمۇ بۇ؟ يەنى غەرب ھەقىقەتەن چۆكۈپ كەتتىمۇ؟ مىسالغا دەيلى، ئامېرىكا چۆكۈپ كەتتى. ئامېرىكىنىڭكى يەر شارى كۈچى بۇرۇنقىغا قارىغان چاغدا ئاجىزلىدى. پۈتۈن يەر شارىنى تەسىر يەتكۈزىدىغان كۈچ. ئەمما پۈتۈن كۈچلەرنى مۇشۇ نۆۋەتكە تىزسەڭ، ئامېرىكا يەنە بىرىنچى. شۇنىڭغا ئۇ چۆكۈپ كېتىش ئۇنداق ئاسان ئەمەس. ھەمدە چۆكۈپ كېتىشمۇ بىر جەريان لازىم. سوۋېتلار ئىتتىپاقى ئەنە تۇيۇقسىز يىقىلدى دەيدۇ. ئۇمۇ شۇ يىغىلىپ قالغان مەسىلىلەر ئاشۇ چىسلاغا، ئاشۇ نۇقتىغا تاقاشىپ، ئۇنىڭدىن كېيىن يىقىلدى. ئۇندىن ئەۋۋەل بىر جەريان بار تەبىئىي. ئەمما خىتاي مۇشۇنداق ئىشەنگەچكە مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئۆزى جەھەتتىن توغرا، ئەمما خەلقئارا جەھەتتىن بۇ خاتا. شۇنىڭ بىلەن بۇ توغرىلىق، خاتالىق دېگەن ئارىسىدا ئۇرۇش جېدەل بۇنىڭدىن كېيىن باشلايدۇ ئەمدى خىتاي بىلەن غەرب دۇنياسى ئارىسىدا. كۆپتىن كۆپ رەھمەت، ھۆرمەتلىك ئەركىن مۇئەللىم. يۇقىرىدا خىتاينىڭ 100 يىللىقىغا ۋە خىتاي كومپارتىيەسىگە بىر قۇر قاراپ چىققان بولدۇق. ئەمدى خىتاي كومپارتىيەسىنىڭ شەرقىي تۈركىستان سىياسىتىدە بۇندىن كېيىن قانداق ئۆزگىرىشلەر ۋە باسقۇچلار يۈز بېرىشى مۇمكىن؟ مۇشۇ ئېھتىماللىقلار ئاساسىدا بىراز توختىلىپ بېرەمسىز؟ ئۇزۇن مۇددەت ئەمەس، قىسقا مۇددەتتە خىتاي يەنە ھازىرقى ئېلىپ بارغان زۇلۇم سىياسىتىنى داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تېخى بېلىنى سۇندۇرغىنى يوق. تېخى بۇ خەلقنى تېخى پالەچ ھالىغا ئەكەلگىنى يوق. چەت ئەلدىكى تەشكىلاتلار بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. خەلقئارا ۋەزىيەتمۇ چەت ئەلدىكى داۋاغا مۇۋاپىق بىر شەكىلدە داۋام قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي تېخىمۇ تېرىكىپ، شەرقىي تۈركىستاندا ھازىرقى سىياسەتنى بىر مەزگىل داۋام قىلىدۇ. بولۇپمۇ شى جىنپىڭنى پۇتلاشتۇرۇش، كوممۇنىست پارتىيىنى مۇقەددەسلەشتۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر خەلقىنى خىتايغا بىئات قىلغۇزۇش. بۇ ھەم يالغۇزلا سىياسىي جەھەتتىن ئەمەس، كىملىك جەھەتتىن، دىنىي جەھەتتىن، ئېتىقاد جەھەتتىن ھەممىسىگە خىتايغا باغلىنىشنى ئويلايدۇ ۋە بۇنى قىلالىشى ئۈچۈن تىرىشىدۇ ئەمدى. شۇنىڭغا قىسقا مۇددەتتە بۇ داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. ئۇزۇن مۇددەتتە ئەمدى بەزى تەرەققىياتقا باغلىق. مىسالغا، شەرقىي تۈركىستان تەشكىلاتىنىڭكى چەت ئەلدىكى پائالىيەتلىرى قانچىلىك سەۋىيەدە بولىدۇ؟ شۇنداق يۇقىرى بىر سەۋىيەدە بولۇشى لازىمكى، خىتاي بۇ تەشكىلاتلارنىڭكى كۈچىنى جىددىيگە ئېلىشى لازىم. ئۇنىڭدىن كېيىن خەلقئارا ۋەزىيەتمۇ خىتايغا قارشى ئېلىپ بارغان سىياسىتىمۇ داۋاملىق بولۇشى لازىم. كۈننىڭ بىرىندە خىتاي بۇلار بىلەن، غەربلىكلەر بىلەن كېلىشىپ قېلىپ ياكى غەربلىكلەر خىتاينى بەرىبىر يېڭەلمەيدىكەنمىز، بولدىلا دەپ ۋاز كېچىپ قالسا، ئۇ ۋاقتىدا بۇ ۋەزىيەت چاتاق دېگەن گەپ. ئۇ ۋاقتىدا خىتاي شەرقىي تۈركىستاندىكى زۇلۇم داۋام قىلىدۇ. يەنە بىرسى، مىسالغا، خىتاي ئۆزىنى ياخشى باشقۇرالمىدى. ھازىرقى مۇشۇ باشقۇرۇش نۇرغۇن خىتاينىمۇ رەنجىدە قىلىۋاتىدۇ. نۇرغۇن خىتايمۇ رازى ئەمەس. بۇ ھەربىينىڭ ئىچىدىمۇ شۇنداق، بۇ شۇ ئىقتىسادىي ۋە تىجارەت ساھەسىدىمۇ شۇنداق. ئەنە شۇ بايلارنى جايلاۋاتىدۇ ھازىر. بۇلارمۇ نۇرغۇن نارازىلىق بولىدۇ. ئاندىن كېيىن جەمئىيەت ئىچىدىمۇ نۇرغۇن نارازىلىقلار بار. چۈنكى دۇنياغا كۆزى ئېچىلغان نۇرغۇن خىتايلار بۇ ھازىرقى ئىپتىدائىي بىر باشقۇرۇش ئىستىلىنى قوبۇل قىلالمايدۇ. دەيلىكى، ئىقتىساد جەھەتتە بىراز چاتاق چىقىپ قالدى. بۇ چىرىكلىك، يولسىزلىق دېگەن سەۋەبلەردىن تۈپەيلىكى، خىتاي تارىخى بويىچە خىتاي ھاكىمىيەتلىرىنى يادا سۇلالە ھاكىمىيەتلىرىنى مەغلۇپ قىلغان نەرسە مۇشۇ چىرىكلىك، مۇشۇ يولسىزلىق. ئەڭ مۇھىم سەۋەب. مۇشۇ سەۋەبتىن تۈپەيلى كوممۇنىست پارتىيە ياخشى باشقۇرالمىدى خىتاينى. خىتاينىڭ ئىچىدە بىر چۇۋۇلۇش باشلىدى دېگەن تەقدىردە، ئۇ ۋاقتىدا بەلكى غەربلىكلارنىڭ بېسىمى بىلەن ياكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنىڭ كۈچى بىلەن، شەرقىي تۈركىستان ئىچىدىن پەيدا بولغان كۈچلەر بىلەن بىرلىكتە بەلكى ھازىرقى سىياسەتنى، خىتاينى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسەتنى توختىتىشمۇ مۇمكىن. ئەمما ھازىرقى پەيتتە خەلقئارادىن بىر كۈچ تەشكىل قىلىپ، خىتايغا بېسىم ئىشلىتىش ۋە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان بۇ زۇلۇم سىياسەتنى يۇمشىتىش، ھەتتا بۇنى قالدۇرۇۋېتىشقا تىرىشماق لازىم. ھازىرقى ۋەزىيەت مۇشۇ. خىتاي ئەمدى شەرقىي تۈركىستاننى، مەيلى قايسى خىتاي كەلسە كەلسۇن، شەرقىي تۈركىستاننى قولدىن چىقارمايدۇ. چىقارماسلىق ئۈچۈن ئەمدى بەزىلىرى ھازىرقى خىتايدەك، خىتاي كوممۇنىست پارتىيە ھاكىمىيىتىدەك زۇلۇم سىياسەتنى ئېلىپ بارىدۇ. بەزىلىرى يۇمشاق سىياسەت، يەنى دۈمبەڭنى سىلاش سىياسىتىنى ئېلىپ بېرىشى مۇمكىن. بۇ ۋاقتىدىمۇ نۇرغۇن نەتىجە ئالالايدۇ. ئەمما خىتاي ئەگەردە دېموكراتىيەدەك، يەنى غەربنىڭ ئەمەس-دە، خىتايچە بىر دېموكراتىيە تۈزۈمنى قوبۇل قىلىپ قالسا، بەلكى ھازىرقى زۇلۇم، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان زۇلۇملار ئاجىزلايدۇ بەلكى. ئەمما يىغىپ كەلگەن چاغدا شەرقىي تۈركىستاننى ھەر قانداق خىتاي ھاكىمىيىتى ياكى ھەر قانداق تاكتىك ئۇسلۇبلار ئىشلەتسىمۇ، شەرقىي تۈركىستاننى قولدىن بەرمەسلىك ئۈچۈن تىرىشىدۇ. چۈنكى شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرى، شەرقىي تۈركىستاننىڭ كەلگۈسى خىتاينىڭ كەلگۈسى ۋە تەقدىرىنى بەلگىلەيدۇ. مۇشۇنداق بىر زىچ بىر مۇناسىۋىتى بولغاچقا، خىتاي ئەمدى شەرقىي تۈركىستان ئىرادىسىدىكى ھاكىمىيەتنى قولدىن چىقارماسلىق ۋە ئۇ يەرنىڭ مۇقىملىقىنى، ئۇلارنىڭ گېپى بىلەن مۇقىملىقنى قوغدايمەن دەپ تىرىشىدۇ دەپ ئويلايمەن. ھۆرمەتلىك ئەركىن ئەكرەم مۇئەللىم، يۇقىرىدا بەرگەن قىممەتلىك مەلۇماتلىرىڭىز ۋە ئالاھىدە ۋاقىت ئاجرىتىپ، ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىمىزغا قاتنىشىپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن ئىستانسىمىزغا ۋە ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلەرگە ۋاكالىتەن سىزگە تەكرار مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، يۇقىرىدا ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىنى دىققىتىڭلارغا سۇندۇق. كېيىنكى قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. خەير خوش.